قال الحواریون، ہر وقت حواریون گو، دیما کسے یہ ہما کہ عیسیٰ علیہ السلام نے منوکی، عیسیٰ علیہ السلام منوکی مردم اتن، ایشان شہ عیسیٰ علیہ السلام یک مطالبہ ای کو۔ یہ مطالبہ واقعہ یہ وڑ بو کہ شہ عیسیٰ علیہ السلام ہما کہ منوکی مردم اتن، آوان عیسیٰ علیہ السلام ءَ را گو کہ تہ شہ اللہ تعالیٰ دعا کن، اللہ تعالیٰ شہ آسمان ءَ یک دسترخوان نازل کن، او دسترخوان تہ مئے خاطر خوراک بی۔ اما اے دسترخوان ءَ خودی چما بگندن، تاکہ اما کسن دلی اطمینان، اما ایمان تو انچ آورتا، اما دلی اطمینان کسن زیادہ بی۔ چونکہ حضرت ابراہیم علیہ السلام چی فرمائیں کہ اے اللہ، کہ من تمنا نشان دے کہ من تہ مردگ ءَ چون زندہ کنے، ولکن لیطمئن قلبی، تاکہ منی دل ءِ اطمینان چون بی زیادہ بی۔ تو ایشان عیسیٰ علیہ السلام ءَ رو کہ تاوی دعا ءَ کن۔ عیسیٰ علیہ السلام ایشان گو، سیکن شما کسن تی وڑیں معجزات طلب مہ کنیت۔ اے خاطرا کہ اگر یک نبی یے، اگر وتی سرا اگر وت یک معجزہ بیاری پہ اللہ ءِ حکما، معجزہ را اگر آورت ایشان منت، ہم منت تو صحیح، اگر نہ منت اللہ ءِ عذاب آوان سرا نہیں ہے۔ اگر نبی وت معجزہ را ہو، لیکن اگر قوما مطالبہ کو کہ یک معجزہ بیار، آ معجزہ اگر آت، پدا اگر قوما نہ منت تو اللہ آوان سرا عذاب کاری۔ یعنی اگر نبی وت اگر معجزہ را آؤ بغیر آوانی مطالبہ یا آئرا اگر نہ منتش تو اللہ تعالیٰ عذاب نہ دا آوانا۔ اگر مطالبہ بو تو مطالبہ آو پد اللہ عذاب کری، چونکہ صالح علیہ السلام کسے قوم اتت، آوان کسے اشتر مطالبہ رکو تو اللہ تعالیٰ آ پد نہ منتش، اللہ تعالیٰ آوان سر چی آؤ عذاب را آؤ۔ تو عیسیٰ علیہ السلام کو یوڑیں کسے مطالبہ دعا، چی مطالبہ معجزہ طلب مہ کنیت، اگر شما طلب کنیت نہ منیت، پدا قوما نہ منیت، تو اللہ تعالیٰ شما سر کسے عذاب کاری۔ ایشان کن تا عیسیٰ علیہ السلام تا کسے دعا کن تاکہ امے دلی اطمینان کسے زیادہ بی۔ تو عیسیٰ علیہ السلام کسے دعا کو، اے اللہ یک دسترخوان کسے نازل کن۔ پچے؟ اے خاطر نازل کن تاکہ امے خاطر خوشی بی اور ای مردمان خاطر اور پدے کسے مردمان خاطر۔ تو اللہ تعالیٰ فرمائیں کہ من ایشرا نازل کنیں، اگر دسترخوان آت پدا کسے اگر نہ منت تو من آئرا انچیں عذابے بدیں کہ یک کروڑی ما عذاب کسے نہ داتا۔ تو ہمیں خاطر بعض روایتاں تک ہے، پدا عیسیٰ علیہ السلام گناہ بس بلے، پدا اللہ تعالیٰ ای دسترخوان کسے نازل نہ کو۔ اور بعض روایتاں تک ہے کہ دسترخوان نازل بوت، اور قرآن مجید اش تذکرہ نہیں کہ دسترخوان نازل بو یا نہ بو۔ بعض روایتاں تک ہے کہ صبح شام دسترخوان کسے نازل بو، آئی تا قسم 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 دعا اتن، خوراک اتن۔ لیکن بنی اسرائیل ہما خبیثیں قوم ات کہ آوان موسیٰ علیہ السلام نہ منت، تو ایشان چون کو؟ ہر وقت دسترخوان، حالانکہ ہر وقت آ کہ گژنگ بوتینن، وتی وقت ءِ سرا کات، ایشان یک ورق دسترخوان کات، ایشان کو نون تو آتا، کو تو جمع کن، جمع کن، چون بی دوارگ مئیے۔ تو چما اکسن ذخیرہ کنگ ہر کسے شروع کو۔ یعنی یک وقت اللہ تعالیٰ ایشان خوراک دا، دومی وقت خاطر ایشان یقین نہ ات کہ اللہ تعالیٰ مر دوارگ دن۔ گوشتے جمع کنیت پوتا۔ پوتا جمع کنیت دگہ چوما بھی شمیشان بلت، اگر نہ یات گڑا چون نہ کنیت۔ تو آوان کی یہ وڑ کو ہما دسترخوان ہم شرش بند بو۔ تو یہ کسے حالت ات ایشانی اللہ تعالیٰ فرمائنی کہ پدا اللہ تعالیٰ کسے ایشانی سرا عذابات، عیسیٰ علیہ السلام ہمائیں کہ اللہ تعالیٰ آسمان طرف عیسیٰ علیہ السلام اربو۔ فرمائنتے، وإذ أوحيت إلى الحواريين أن آمنوا بي وبرسولي قالوا آمنا واشهد بأننا مسلمون۔ إذ قال الحواريون، ہر وقت کہ عیسیٰ علیہ السلام حواریان گو آئی صحابیان، یا عیسیٰ ابن مریم، اے عیسیٰ ابن مریم، هل يستطيع ربك، آیا تی رب ءَ را طاقت است کہ ينزل علينا مائدة من السماء، مائدة من السماء، شہ آسمانا۔ من شمارا گو نا مائدہ ءِ فرق ایش، مائدہ ہما دسترخوان ارشن کہ آ شہ خوراک چون بی پر بی، اور سفرہ ہما دسترخوان ارشن کہ آ چون بی شہ خوراک خالی بی، آئرا سفرہ گوشگ بی۔ یکی اگر سعودی ءَ برو، اگر آ دسترخوان گرگی بی، عرب گوشی، ائتني مائدة، گوشی، ماذا تقول؟ مائدة كيف أعطيك؟ عرب گو ائتني سفرة، سفرہ گوش آئرا، مائدہ تو دگہ چیزے۔ سمجھات نا؟ مائدة من السماء، قال اتقوا الله، تو عیسیٰ علیہ السلام گوش اللہ تعالیٰ ترست، إن كنتم مؤمنين، اگر شما کسنتے مؤمنو، قالوا نريد أن نأكل منها، آوان گو نريد أن نأكل منها، اما ارادہ ایشن کہ اما شی بورم، وتطمئن قلوبنا، اما دل اطمینان بی، ونعلم أن قد صدقتنا، اما بزانن کہ تا گو ما سچ راست گوشتا، ونكون عليها من الشاهدين، اور اما اشی سر گواہی دوک بیم۔ قال عيسى ابن مريم، عیسیٰ علیہ السلام فرمائیں، اللهم ربنا أنزل علينا مائدة من السماء، اے اللہ، ہمے سر نازل کن یک مائدہ شہ خوراک پریں دسترخوانی من السماء، شہ آسمانا، تكون لنا عيدا لأولنا وآخرنا، آیا خوشی گپے بی ہمے اولی مردمان خاطر و پدے مردمان خاطر، وآية منك، تی یک نشانی بی، وارزقنا وأنت خير الرازقين، اے اللہ، ہما رزق تے جوان رزق داؤ کیے۔ قال الله إني منزلها عليكم، اللہ تعالیٰ فرمائیں، تی دعا تو قبول ہیں، ٹھیک، من اشر نازل کنی، لیکن فمن يكفر بعد منكم، لیکن یہ انچیں معجزہ ات کہ اشی چی وار کرتا مطالبہ آرا، فمن ومن یکفر بعد منکم، ہر کس چہ شما کفر کو، فانی اعذبہ عذابا، من ایشاں انچیں عذابے دین کہ لا اعذبہ احدا من العالمین، آ وڑیں عذاب من کسر نہ دین۔ واذ قال اللہ یا عیسی ابن مریم اانت قلت، دیما اللہ تعالی کہ استیں عیسی علیہ السلام را قیامت کے روچا اللہ تعالی آئرا کہ استیں کاری دیما، اور عیسی علیہ السلام را اللہ تعالی یہ شے فرمائنی، فرمائنتے، واذ قال اللہ یا عیسی ابن مریم، ہر وقت کہ اللہ تعالی گوشی عیسی علیہ السلام را، اانت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ، آیا تا گوشتا مردمانا کہ منی عبادت بکنت اور منی ماسارا منا خدا بگرت شہ اللہ و بغیر؟ عیسی علیہ السلام را اللہ تعالی کہ استیں دیما پیش کن اور عیسی علیہ السلام را اللہ تعالی خطاب کن کہ آیا یہ مردم کہ تی عبادت کرتگ، اشترا خدا اش منتا، تا ایشان اے وڑ گوشتگ انت؟ عیسی علیہ السلام فرمائنی، قال سبحانک، تو اللہ تعالی وقت ہمے وڑ کہ استیں غضب تائی بی۔ روایت انت کہ عیسی علیہ السلام را اللہ تعالی اے وڑ گوشی، عیسی علیہ السلام انچو ترسی، چہ ترسگ وجہ کہ عیسی علیہ السلام سے ایک لرزے شروع بی، تو اللہ تعالی گپ جنگائیں۔ قال سبحانک، اے اللہ تہ پاک ئے، ما یکون لی ان اقول ما لیس لی بحق، من نہ، نیست، نہ اے حق نہیں کہ من گوشی ہما چیزا را کہ آئی گوشگ من حق نہیں۔ ان کنت قلته فقد علمت، اے اللہ اگر من مردمان گوشتا تو تو زانے کہ من گوشتگم۔ تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک، ہر گپے کہ منی دلے تہ، منی دلے رازان تو زانے، ولا اعلم ما فی نفسک، ہما چیزے کہ گوں تی ذاتائیں آئرا من نہ زانین۔ تو اگر من گوشتا تو تو زانے، اللہ تعالی را معلوم کہ عیسی علیہ السلام کس نہ گوشتا، لیکن اللہ تعالی اے مردمانی دیما ایشانی دروگ ظاہر کنگ خاطر کہ عیسائی چونی دروگ برن، ایشانی دروگ ظاہر کنگ عیسی علیہ السلام سوال کنگ بی۔ انک انت علام الغیوب، اے اللہ تہ غیب خبراں زانے۔ ما قلت لهم الا ما امرتنی به، من نہ گوشتا ایشان مگر ہما چیزے کہ تو منا حکم داتا۔ من اے گوشتا کہ اعبدوا اللہ ربی و ربکم، ان اعبدوا اللہ، اللہ تعالی عبادت کنت کہ ربی و ربکم، اللہ تعالی منی ہم رب، شمئے ہم رب۔ وکنت علیہم شہیدا ما دمت فیہم، من ایشانی سرا نہ معلوم ات ایشانی حال، تنکہ من ایشانی تہا اتوں۔ فلما توفیتنی، ہر وقتے کہ تہ منا پورا پورا قبض کو، یعنی کہ سمتے منا آسمان طرفا بو، یا ایشن کہ تہ منا ہر وقتے قیامت وقت وفات دے، کنت انت الرقیب علیہم، پدا تہ ایشانی سرا نگہبان ئے، وانت علی کل شیء شہید، اور تہ ہر چیز سرا حاضر ئے۔ یعنی تنکہ من موجود تو منا معلوم ایں کہ منی وقتا تو من آوان نہ گوشتت، منی وقتا آوان منا خدا نہ گتت، شہ منی آسمان روگا و پد اگہ اے وڑ کرتت منا معلوم نہ ایں۔ ان تعذبهم فانهم عبادک، اگر تہ ایشان عذاب دئے تو ہم اے تی بنداں، وان تغفر لهم، اگر تہ ایشان معاف کنے، فانک انت العزیز الحکیم، تو تہ غالب اور حکمت والا ذات ئے۔ قال اللہ هذا یوم ینفع الصادقین صدقهم، اللہ تعالی فرمائنی کہ ہما روچن کہ سچائیں مردمانی سچائی آوانا فائدہ دن، یعنی یہ قیامت ءِ روچ۔ لهم جنات تجری، نوں اے چد و پد، لهم جنات تجری، ہمے صادقینانی خاطرا جناتاں، باغاں کہ تجری من تحتها الانہار، کہ آوانی چیرا جو تچن، خالدین فیہا، ہمیشہ جنتاں تبیاں ابدا، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تعالی شان راضی بوتا اور ایش اللہ تعالی راضی ہیں، یہ اللہ تعالی شان راضی بوتا۔ ذلک الفوز العظیم، یہ مزنیں کامیابی ہے۔ للہ ملک السماوات والارض، صرف یہ نہیں کہ عیسیٰ علیہ السلام اور عیسیٰ علیہ السلام ماس اللہ تعالی ملکیت ہیں، بلکہ آسمان ءَ بگرے تاں زمین ءَ کہ ہر چیزے است، یہ تمام اللہ تعالی ملکیت ءَ انت۔ وما فیہن، اور آسمان زمین ءَ ہر چیزے است۔ وہو علی کل شیء قدیر، اور اللہ تعالی ہر چیز سر اللہ تعالی قدرت است، تو واحد ذات ہما اللہ تعالی انت۔ تو اے سورت ءِ تہ اللہ تعالی یہودانی اور عیسائیانی تردید ءَ را گوں ایشان دلی دوستی کنگ ءَ را اللہ تعالی کسے منع فرمائیں، اور اللہ تعالی یہ اعلان کو کہ یہود و نصارا شما یک وقت کسے دوست نہ بین، حتیٰ کہ شمارا وتی وڑ گمراہ کنگ ءَ لوٹن، آ لوٹن کہ ہم ہمے وڑ گمراہ بین، گڑا آ وقت شما خوش بین۔ دیما کسے یہ سورۃ الانعام، سورۃ الانعام یہ باز فضیلت والا کسے سورت ہے۔ یہ سورت ءِ تہ توحید تمام اصول و قواعد کسے مشتمل انت، مشتمل اصول انسرا، ہمیں خاطر یہ سورت کسے مکی سورت ہے۔ ایشی 20 رکوع انت، 165 آیت انت، 3100 کلمات انت، 12935 حروف کسے ایشی بیان کنگ بوتگ انت۔ یہ سورت فضیلت کسے باز زیادہ انت۔ یہ ہما سورت ہے کہ مکی سورت ہے اور پورا سورت یک جاگہ یہ سورت نازل بو۔ اور یہ سورت ہے ہر وقتے کہ نازل بو، ایشی نزول ءِ بارہ فرمائنن کہ مختلف روایت انت کہ یہ سورت ءَ را کہ جبریل علیہ السلام آرگ ءَ ات، 70,000 فرشتہ گوں اے سورت ءَ یک جاگہ ات۔ 70,000 فرشتہ اتن، شہ آسمان ءَ بہ زمین ءَ آیگ ءَ اتن، اے مشت تسبیح وانانا سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم، ہمے وڑ تسبیح وانگ ءَ اتن کہ زمین و آسمان ءِ تہ شہ ہمیشانی آواز ءِ وجہ یک ہنگامہ اتت۔ تو یہ ہمیں سورت ءِ کسیں فضیلت معلوم بی کہ یہ سورت باز ٹوئیں کسیں سورت ہے۔ اور ایشی فضیلت ءِ بارہ کئے کہ یہ سورت ءِ سئے آیتانا، سئے آیت کہ استاں ہر کسے کسیں ونتاں روزانہ صبح ءِ سرا تنا آدگہ روچا، یہ مردم شہ شیطان ءِ تسلط ءَ کسیں بچی۔ شیطان ءِ اثر ایوڑی مردم ءِ سرا نہ بی، شیطان ای مردم ءَ را دھوکہ داتا نہ کن کہ روزانہ یہ سورت ءِ سئے آیت کسیں تے، ویعلم ما تکسبون، یہ سورت ءَ روزانہ بوانی۔ باقی یہ سورت ءِ ابتدایا شہ اللہ تعالیٰ یہ حمد ءَ کسیں شروع بو۔ یہ اللہ تعالیٰ فرمانی کہ الحمدللہ، تمام تعریف کسیں اللہ تعالیٰ ئیگ انت۔ یعنی اگر شما تعریف اللہ ءِ کنت یا اللہ ءِ تعریف مہ کنت، اللہ تعالیٰ باز ٹوئیں ذاتے، آ تمام خوبیانی کسیں تے مالک انت۔ ہما اللہ تعالیٰ کہ آسمان و زمین ءَ اللہ تعالیٰ پیدا کو اور اللہ تعالیٰ ظلمات اور نور ءَ را کسیں پیدا کو۔ مجوسانی کسیں دو خدا اتن۔ مجوسان گو کہ خالق دو ہم، یکے کسیں خالق خیریں اور یکے خالق شریں۔ خالق خیر ءَ را ایشان یزدان گو اور خالق شر ءَ را ایشان گو اہرمن۔ آوان پدا ہمیشانا نور اور ظلمات ہم تعبیر کو۔ تو اللہ تعالیٰ فرمانی کہ نور اور ظلمات خالق ہم من ہوں۔ یعنی خالق، خیر خالق اور شر خالق، یہ مچانی خالق کسیں من ہوں۔ تو یہ ہر وقت یہ تمام چیزانی اللہ تعالیٰ خالق بو، تو باید انت کہ عبادت اللہ تعالیٰ کنگی۔ لیکن یہ کافرانی حال ایشن کہ دگہ بتان ہم گو اللہ تعالیٰ ایشان کسیں برابر کرتا، بتانی عبادت کنن۔ اللہ تعالیٰ ہما ذات انت کہ انسان ءَ را اللہ تعالیٰ ابتداء پیدا کو شہ لچا، آدم علیہ السلام ءَ را اللہ تعالیٰ بلا واسطہ اور تمام انسانیت ءَ را بالواسطہ اللہ تعالیٰ شہ لچا پیدا کو۔ اور پدا انسان خاطر اللہ تعالیٰ یک وقت مقرر کرتا، یک وقت اللہ تعالیٰ آئی مرگ مقرر کرتا اور یک وقت اللہ تعالیٰ آئی قیامت مقرر کرتا۔ مرگ وقت انسان کسیں تے ہما وقت پیدا بی، ہر وقت زاگ وتی ماسے لاپے تا آت، تو یک فرشتہ کئے، آئی کسیں موت وقتا ہما وقتا لکھی۔ لیکن اللہ تعالیٰ را شد و دیم ہم معلومی کہ انسان چینکہ عمر بی، چینکہ اسی کسیں رزق بی۔ تو انسان وتی ٹھیک ہما وتی وقت سرا مری، شہ وتی وقتا و دیم کسیں مرت نہ کن۔ دومی ایشن کہ قیامت ہم کئے، لیکن قیامت تے کس را معلوم نہ، اللہ تعالیٰ و بغیر، اللہ نزدیک آئی وقت کسیں تے پورا انت۔ دیما اللہ تعالیٰ فرمائنی کہ تمام قدرت نشانی کہ آتن، ایشانی حال ایشن کہ یہ اعراض کنگا انت، اللہ تعالیٰ کسے قرآن مجیدا ایشا نہ منن۔ اور ایشانی اعتراض ایش اتت، یک ایشانی اعتراض کو، اعتراض ایشانی ایش ات کہ اے محمد کہ آتا، یہ تو گوشگ من اللہ رسول ہوں۔ اما ایشرا ما وقتا منن، چو کہ حضرت موسیٰ علیہ السلام اسرا کتاب تورات نازل بو کہ آ یک کتابی شکلا اتت۔ اگر محمد انچیں کتابے بیاری کہ آ کتاب شکلا انت، تو گڑا اما ایشرا کسے منن۔ اما محمد اے خاطر نہ منن کہ آ انچیں وحی تو آرگا انت، تو آئی وحی درائے نہ بی۔ یعنی آ انچ وحی تو آئی سر بی وحی، پدا اللہ نبی تو لکھائنی تے، شہ آسمان لکھوکیں کتابی تو آرگا نہ انت، تو ہمے خاطر اما کسے نہ منن۔ اللہ تعالیٰ فرمائنی کہ اگر من شہ آسمان پریشانی خاطر کتابی ہم دیم the, قرآن تو ادا لکھگ بی، یعنی قرآن مجید کی نزول بو قرآن مجید ہے، تو کاتبان وحی چیزے صحابہ کرام اتن کہ آ وحی لکھگ سر مقرر اتن۔ تو آ صحابہ کرام وحی کہ نازل بو تو اللہ نبی کسے ہم صحابہ کرام لوٹائینتن، آ وقاتن۔ تو آوان قرآن مجید را چمڑا یعنی سرا یا ہمیں کسے اسپیت اڈی ٹوئیں نک گوشت نیامائے کئے، ہمیشانی سرا قرآن مجید را آوان لکھت۔ تو ابتداء قرآن مجید ہمیں شکلا ات۔ پدا حضرت عثمان رضی اللہ عنہ مچن یک جاگہ کسے جمع کو۔ تو آوان اللہ تعالیٰ فرمانی، اگر اما شہ آسمان ہمیں لکھوک دیم داتین، پدا ایشان دست جتین کہ قرآن مجید را آوان گو کہ یہ ایشرا اللہ نبی وت جوڑ کرتا۔ چونکہ ایشان کسے منگی نہ انت، تو ہمیں خاطر ایشانی کسے تے یہ اعتراض غلط انت۔ دومی ایشان اعتراض اے کو کہ اگر اللہ نبی واقعی نبی بوتیں، تو نبی مزن شانے، تو اگر یک ٹوئی مردم یک جاگہ دگہ جاگہ رو، تو آئرا باڈی گارڈ گون بی نبی، گون بی۔ تو اگر یہ نبی ہے، تو نبی تو ٹوئی عظمت والا شان والے مردم بوت، تو نبی ار باڈی گارڈ گون بو، تو اما نہ گنداں کہ گون ای فرشتہ یا باڈی گارڈ گون بی، آ تو ایوک گردگ ء، تو معلوم بو کہ اللہ، یہ اللہ نبی نہیں۔ آوان یہ کسے اعتراض رکو۔ تو اللہ تعالیٰ ایشی ہم جواب دے گئے۔ جواب ایشن کہ اگر اما ایوانا پرای فرشتہ دیم داتے آئی باڈی گارڈ آنا، تو فرشتہ اتی شکلا نہیں آتن۔ ظاہر ہے کہ فرشتہ انسان تو نظر نہیں آ، تو لطیفیں جسمے، انسان جسم چونیں کثیفیں چیزے، کثیفیں چیز لطیفیں چیزا نہ گندی، چونکہ دا ہوا آکسیجن تو موجود ہیں، لیکن ہوا کثیفیں لطیفیں، لطیفیں، اما تو ہوا نہ گنداں، باوجود کہ ہوا کسے موجود ہے دا، چونکہ انسان آواز ہیں، یہ کسے لطیفیں چیزے درا تو نہ بی، اگرچہ ہما آواز اوشکن۔ تو اگر اللہ تعالی فرشتہ دیم دیتے، فرشتہ اگر اتی شکل تا بیاتن تو انسان درائے نہ، لطیفیں چیزے، اور ضرور فرشتہ انسانی شکل تا کاتن۔ اگر انسانی شکل تا بیاتن تو آئی گو یم انسان ایشا نہ منن۔ تو مقصد ایشن کہ یہ کافرانی دین نہ منگ انت، تو ہمیں خاطر دین سر بار بار اعتراض کنن، اللہ رسول سر کسن تے اعتراض کنن۔ تو اسلام دین ء تہ یک قسم ء کسیں کمی یے نے۔ تو اگر اے زمانہ ء تہ ہم کسے اگر اسلام ء سر اعتراض کن یا دین ء بارہ ء اعتراض کن، اگر چہ وہ دین ء کسیں جواب ء دن، تو آ اسلام ء مردم پدی کنگ ء خاطرا۔ چونکہ یہ زمانہ ء تہ میڈیا ء تہ یک مردم یس ہندوستان ء کجے گے، آ کسیں ادا ء کئے، آئی دیما بکال نندوک انت۔ بکال نندوک انت، بکال دیما اسلام ء بیان ء کن، اسلام ء بیان ء کن، اسلام ء سر وت کہ اعتراضی کن۔ وت اعتراضی کن اور پدا اسلام ء سرا وت اعتراض وت کسیں جواب ء دن۔ آئرا گو بدبخت، اگر اسلام ء تہ خرابی اگر بوتے، چمچن دنیا ء ٹوئی عقل مند کئے ات؟ اللہ ء رسول ات۔ اگر اسلام ء تہ خرابی بوتے تو اللہ ء رسول ء زان کہ اسلام ء تہ غلطی است۔ اللہ ء رسول اسلام ء بارہ خرابی درا نہ بو۔ تنو کسے عقل مندے اسلام ء سرا اعتراض کرے اور پدا وت اسلام ء اعتراض چیو کرے، جواب ء دے۔ شاشکا بکال آ ہا ء کرن تو ایش کہ مسلمان ہم مارا چی ہوشن؟ شان شمئے عالماں کئے را مسلمان کرتا؟ آئرا سے کہ چینکہ مردم را مسلمان کن ہودا۔ حالانکہ آئی جند شہ دیوبند آئرا کہ تعلق نہیں، آ شہ کسن تے یورپ مدرسہ فارغ بوتا۔ یورپ مدرسہ تو ہم یورپ وڑے نہ بیند۔ تو ظاہر ہیں کہ آ چی مردمان دین اللہ تکن، وت اسلام سر اعتراض کن اور وت اسلام سر اعتراض جواب دن۔ نو ظاہر ہے اگر یک مردم اسلام سر اعتراض کو، یک کہ عقیدہ خراب بو، خراب بیگو پد اگر جواب را داتے، ضرور نہیں کہ آ مردم شدی جواب مطمئن بی۔ انچیں مردم است کہ آ جواب مطمئن نہ، یہ قابل تسلی بخش جوابی نہیں، تو آ ضرور چون بیا تو عقیدہ غلط بو یک وارے۔ تو یہ کسی انچیں مردم انت، ایشان میڈیا ء تہ دیما آرگ ء انت، اسلام ء سر اعتراض خاطرا۔ تو اسلام ء نہ منوک شما وقتا شہ اللہ ء نبی ء زمانہ ء بوتگ انت۔ اور یہ نہیں کہ ایشانی اعتراض انچیں اعتراض قابل ذکر انت، اعتراض بے قرار اعتراض انت۔ اللہ تعالی کسیں بچانی ہر زمانہ میں وڑے مردم است کہ مردم ء را کسیں شہ اسلام ء یہ گمراہ کنن۔ تو کوشش کریت یک مردمی اگر دین ایل کن، شہ کسے نیٹا دین ایل مکن، شہ میڈیا دین ایل مکن، بلکہ اگر دین ایل کن، گنے کسے مردم گڑے غریب عالم کی رلیاں سر نندو کن، گریشان بے کسے دین ایل کن، تو یہ صحیح دینا مردم را ایل دیان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی خلق السماوات والارض، تمام تعریف اللہ تعالی قادر ما ذات ہے کہ پیدا کو آسمانانا اور زمین را، وجعل الظلمات والنور، تھارمائی آنا اللہ تعالی پیدا کو، نور اور روشنی را اللہ تعالی پیدا کو۔ ثم الذین کفروا بربهم یعدلون، پدا ہما مردمان کہ آوان کفر کرتا، بربهم یعدلون، گو اللہ تعالی دومی ہم برابر کنن، یسوون برابر شکنن۔ ادا ظلمات را کسن جمع و نور را یک کیا ہو، یہ خاطر کہ گمراہی، کفر و شرک قسم باز زیادہ۔ نور ہدایت قسم چین کسن یک اسلام ہیں۔ وهو الذی خلقکم، اللہ تعالی ما ذات ہیں کہ شمارا پیدا کم انتین شرچا۔ ثم قضى اجلا، پدا اللہ تعالی یک وقت مقرر کرتا، یعنی موت وقت مقرر ہیں، و اجل مسمى، یک دگہ وقت مقرر ہیں، قیامت تین دے اللہ تعالی نزدیکا۔ ثم انتم تمترون، پدا شما قیامت بارہ شک کنیت۔ وهو الله في السماوات وفي الارض، اللہ تعالی ما ذات ہیں کہ آسمان تام الہ ہیں، وفي الارض زمین تام، یعلم سرکم وجہرکم، اور اللہ تعالی زان شمئے پوشیدیں چیزاں، وجہرکم ہما گپے کہ شما ظاہر کنیت، ویعلم ما تکسبون، ہر چیز شما کمانیت، ہر نیک و عمل، بدیں عمل زانت۔ وما تأتیہم من آیہ، یہ کافران نزدیک نہیں، یہ یک قسم نشانی ہے، من آیات ربہم، شہ اللہ تعالی آیتاں، الا کانوا عنہا معرضین، مگر ایش آئی اعراض کنن۔ فقد کذبوا بالحق لما جاءہم، تحقیق ایشان تکذیب ہر کو دین حق ہے، لما جاءہم، ہر وقت آت شان نزدیک حق، فسوف یأتیہم انباء، ان قریب کیت ایشان نزدیکا خبر، ما کانوا بہ یستہزئون، خبر ہما چیزے، ہما کہ آئی مذاق را جتے، یعنی ہما عذاب کئے، ہما عذاب خبر کئے ایشان نزدیک کہ ہما چیزے مذاق را جتے، ہما ای وجہ۔ الم یروا کم اہلکنا، ایا ایشان سیل نہ کرتا چنکا ما ہلاک کو، من قبلہم من قرن، دیمے جماعتانا، مکناہم فی الارض، اما آوان قدرت دات زمین تا، قوم عاد، قوم ثمود آوان چون اما ہلاک کو، ما لم نمکن لکم، آوان ہمینکہ ما قدرت داتا کہ داتت کہ شمارا انکہ قدرت ما نہ داتا، و ارسلنا السماء علیہم مدرارا، اما آسمانا را جاری کو آوان سرا لگاتار آورا کو آسمانا، وجعلنا الانہار تجری من تحتہم، آوان خاطر جوان تاچین توان چیرا درختانی مکاناتانی، فاہلکناہم بذنوبہم، لیکن آوان یہ انکشان سامان و پد آوان نافرمانی کو، تو فاہلکناہم بذنوبہم، اما آوان ہلاک آوانی گناہان وجہ، وانشأنا من بعدہم قرنا آخرین، شاوان پد دگہ جماعت ما پیدا کو۔ دیما ما اعتراض جوابیں، ولو نزلنا انزلنا علیک کتابا، آوان یہ اعتراض کرتت کہ شہ آسمان تا کتاب پچ نیارے۔ اللہ تعالی فرمائنی، ولو نزلنا علیک کتابا فی قرطاس، اگر اما تی سر نازل کرتیں کتابے فی قرطاس، کاغذانی تہا، فلمسوہ بأیدیہم، آوانی سر دست جتیں، گوتی دستا دست جتیں، تو پدا ہم ایشانا گو، لقال الذین کفروا، کافراں گو، ان ھذا الا سحر مبین، نئے مگر واضح جادوے۔ وقالوا لولا انزل علیہ ملک، اور دومی اعتراض آوانی ایش ات کہ اگر یہ عظیم الشان رسولے تو گنیشی اوار فرشتے یک جاگہ پچ نہ گردی، شی باڈی گارڈ پچ نہ بی۔ وقالوا لولا انزل علیہ ملک، اور کافراں گو، لولا انزل علیہ ملک، پچے فرشتے نازل نہ بی گناہی اوار۔ ولو انزلنا ملکا، جواب، ولو انزلنا ملکا، اگر اما فرشتہ را فرشتے صورت تا بیاورتیں تو فرشتہ گڑا پہ جوانیں کارے خاطر نہ، بلکہ پہ عذاب ء کات۔ چونکہ لوط علیہ السلام زمانہ قوم اسرات، لقضی الامر، تو ہمیں کارے فیصلہ بو، ثم لا ینظرون، پدا من مہلت دئیگا نہ بو۔ یعنی فرشتہ اگر اتی جندے شکل اگر بیاتیں تو ایشان سر عذاب کات، اور اگر فرشتہ انسانی شکل بیاتیں گڑا آئی جواب ایشن۔ ولو جعلناہ ملکا، اگر اما آئرا فرشتہ کرتیں، لجعلناہ رجلا، پدا اما آئرا انسان شکل تب کرتیں، تو وللبسنا علیہم ما یلبسون، آوان سرا مشتبہ بو کو اما ہما چیزے بارا کہ آ دیما نون مشتبہ ایں، کہ نون آ چو کہ منگا نہ، تو پدا ہم شبہ تا کپت، آوان گوئی ہم انسان ما وڑین۔ ولقد استہزئ برسل من قبلک، تحقیق مذاق اڑائینگ بو رسولان شرطو دیم، فحاق بالذین سخروا منہم، یہ ہر وقت کہ اللہ رسول، ہر وقت مشرکین مکہ کہ اللہ رسول دینارا نہ منت، تو اللہ رسول را شی سخت تکلیف بو کہ امت پچ منگا نہ، تو اللہ تعالی بس بطور تسلی آیت نازل کو۔ فحاق بالذین سخروا منہم، تو نازل بو ہما مردمان سر کہ مسخرہ جت، ما کانوا بہ، ہما چیزی عذاب کہ آئی مذاق جت۔ قل سیروا فی الارض ثم انظروا، ایشان بگو، سیروا فی الارض، زمین ء چکر کنیت، ثم انظروا، پس سیل کنیت، کیف کان عاقبۃ المکذبین، چون بو انجام تکذیب کنوکانی۔ قل لمن ما فی السماوات والارض، اگر قل، آشان سوال کن کہ لمن ما فی السماوات والارض، آسمان اور زمین کئی ام؟ تو آوانی جواب ہمیشن کہ اللہ ای ام۔ اگر آوا نہ گوشن تو تو وت گوش، قل للہ، تو گوش اللہ تعالی گن، کتب علی نفسہ الرحمہ، اللہ تعالی شتی فضلہ وتی سر رحمت تعالی لکھتا کہ بندان سر رحم کن۔ لیجمعنکم الی یوم القیامہ، دنیا ء تا اللہ تعالی مچن سر رحم کن، لیکن آخرت تا اللہ تعالی صرف کئی سر رحم کن؟ مومنان سرا۔ لیجمعنکم الی یوم القیامہ، اللہ تعالی شمارا جمع کن قیامت روچا کہ لا ریب فیہ، آ روچا ہچ بار شکی نی۔ الذین خسروا انفسهم فهم لا یؤمنون، اما مردمے کہ آواں وتی جندارا نقصان دور داتا ایمان نیارم۔ ولہ ما سکن فی اللیل والنہار، اور اللہ تعالی خاطر ہما چیزے کہ سکن، ساکن، اوشتاتا، فی اللیل والنہار، شپے اور روچے تا، وہو السمیع العلیم، اور اللہ تعالی اشکنوکیں اور زانوکیں۔ شپے تا یا روچے تا، اے زمانیات انت کہ ہر چیزے است، ہر چیزے است، یہ تمام کئین؟ اللہ تعالی خاطر انت۔ ادا سکون فی اللیل والنہار کسن ذکر انت، ہمیں خاطر بعض بزرگاں گوشتا، یک مردمے اگر آئی سر گو کسرت اگر درد کن، تو ہمیں اگر آیت بوانی تو آئی سرے کسن درد بند بی۔ یہ آیت یاد کنیت، ولہ ما سکن فی اللیل والنہار وہو السمیع العلیم۔ سئے وار درود شریف بوانی، درمیان یک آیت ہر کس روتم یاد کرتگ، ملا دروگ ضرورت نہ کپی گڑا۔ یہ آیت بوانی، ہفت چکر آیت بوانی اور آخر دوار سئے وار کسن درود بوانی تو آئی سرے کسن درد اوشتی۔ ولہ ما سکن فی اللیل والنہار وہو السمیع العلیم۔ قل اغیر اللہ اتخذ ولیا، تو ایشان گو، اغیر اللہ اتخذ ولیا، اے اللہ و بغیر دگرے را من کارساز گریم؟ فاطر السماوات والارض، اللہ تعالی ہما ذات انت کہ پیدا کنوکیں آسمان اور زمین ء، وہو یطعم ولا یطعم، وہو یطعم، اور اللہ تعالی دومیاں خوراک دن، روزی دن، ولا یطعم، اللہ تعالی رزق دئیگ نبی۔ یعنی اللہ تعالی وت محتاج نہیں، اللہ تعالی شہ ورگ پاک انت۔ اللہ تعالی دومیاں تو رزق دن، اللہ تعالی دگر کسن رزق، شہ دگر رزق نہ لوٹی۔ ہر وقت کہ اللہ تعالی شہ دگر رزق نہ لوٹی، تو بندہ را باید انت کہ وتی عبادت اہتمام کن، اللہ تعالی وت رزق دن۔ قل انی امرت ان اکون اول من اسلم، تو ایشان گو، من اولی مردم انت کہ اول من اسلم، اولی مردم ہما اوں کہ من اسلم، کہ من فرمان بردار منقاد بوتگوں، ولا تکونن من المشرکین، اور من کہ استنت شہ مشرکان نہ اوں۔ اے اول من اسلم، اول من اسلم چونکہ امتحان کی بھی نتیجہ کی درک ہے، تو ہر مردم لوٹی کہ اولی پوزیشن من بین۔ تو اول من اسلم، کہ من کسیں اولی پوزیشن آؤکیں، تو باید انت کہ ہر مردم نیکی ء وترا ہمے وڑ کن کہ من اولی پوزیشن ء بیائیں۔ اولی پوزیشن ء کہ آ تا شمچن کسیں اعلیٰ ایں۔ ایش اشی نہ بس من آخری پوزیشن بہ من پاس بیں بس۔ اللہ تعالیٰ فرمانی یہ گو کہ اولی سرا کسے من بیائیں، اول من اسلم ولا تکونن من المشرکین، ولا تمبے شہ مشرکان، قل انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ اللہ تعالیٰ قانون بیان فرمائنگئیں۔ اللہ تعالیٰ فرمانی تہ ایشان بگو، من ترسین اگر من کسے، من محمد اگر اللہ نافرمانی رکو تو اللہ تعالیٰ نام کسے عذاب دن۔ یعنی اللہ تعالیٰ قانون اے وڑ سخت انت کہ اگر نبی، شہ نبی تو محال انت کہ اللہ نبی اللہ نافرمانی بکن، لیکن اللہ قانون ہمے وڑ انت کہ اگر نبی ہم کس انت نافرمانی کو تو اللہ تعالیٰ آئرا ہم گی، چونکہ اللہ تعالیٰ فرمائنت کہ لئن اشرکت لیحبطن عملک۔ مخاطب کس اللہ نبی انت کہ اگر اے نبی اگر تام شرک کو تو تی اعمال ہم ختم کنن۔ نو ظاہر انت اللہ نبی کس محال ات کہ وڑیں کارے بکن، لیکن اللہ قانون ہمیش انت۔ ہر کس کہ بھی اگر غلط کارے کرتے تو اللہ تہ کس انت آ مجرم انت۔ من یصرف عنہ یومئذ فقد رحمہ، ہر کسی بچائینگ بوشی عذابا قیامت روچا، فقد رحمہ، تو اللہ تعالیٰ سر رحم کو، ذلک الفوز المبین۔ وان یمسسک اللہ بضر فلا کاشف لہ الا ہو۔ دیما اللہ تعالیٰ چارمی دلیل بیان کو وتی قدرت ءِ، وان یمسسک اللہ بضر، اگر اللہ تعالیٰ ترا یک تکلیف بدم، فلا کاشف لہ الا ہو، تو آئر دور کروکی نیش اللہ و بغیر، وان یمسسک بخیر، اگر اللہ تعالیٰ ترا خیر رسینگ بلوٹی، فہو علی کل شیء قدیر، تو آ اللہ تعالیٰ ہرچی کرت کن، وہو القاہر فوق عبادہ، اللہ تعالیٰ غالب انت۔ قاہر معنی شموش زور آور انت، غالب انت اللہ تعالیٰ۔ اللہ تعالیٰ غالب انت فوق عبادہ، بنداں، وہو الحکیم الخبیر، اللہ تعالیٰ باخبر انت ذاتے، حکمت والا باخبر انت ذاتے۔ قل ای شیء اکبر شہادہ، قل اللہ شہید بینی و بینکم۔ یہ آیت بارہ مفسرین کرام لکھتا کہ مشرکین مکہ اللہ رسول رسالت ترا کہ نہ منیت، تو اللہ رسول صحابہ کرام اگر کسی آرا گوشتیں کہ شما برت شمی اہل کتاباں سوچ کنیت کہ اہل کتاب تو اللہ نبی صفتاں وتی کتاب دیستگن، آ شمارا اللہ نبی بارہ کسیں جواب دیاں۔ تو ایشان چی وگو؟ ایشان گو اما اہل کتاباں سوچ کرتا، لیکن اہل کتاب گوشگا انت کہ اللہ نبی صفت میں کتاب انت نیست۔ حالانکہ آوان کتاباں تہ موجود ات، لیکن اے وڑ پچے آوان گو؟ آوان کس نہ منت اللہ نبی ءَ را۔ نو مشرکاں کات آوان گو کہ اللہ نبی ءِ کس صفت آوان کتاباں تہ نیست، آوان کتاباں تہ نیست، لہذا اما تی کس نبوت گواہی نہ دیم۔ تو یہ آیت نازل بو۔ اللہ تعالیٰ فرمانی کہ من وت تی نبوت گواہی دین۔ اگر چی کس نہ منن، من تی نبوت کس گواہی دین۔ اور اللہ تعالیٰ گواہی شموچن گواہی کس زیادہ ہیں۔ قل ای شیء اکبر شہادہ، تہ بگوش، ای شیء، کجام چیز، اکبر شہادہ، بہ اعتبار گواہی شموچ مزنیں، قل اللہ، تہ بگو اللہ گواہی شموچ مزنیں، شہید بینی و بینکم، اللہ تعالیٰ گواہ می اور شمے درمیانا، و اوحی الی ھذا القرآن، یہ قرآن وحی می طرف بوتا، لانذرکم بہ، تاکہ من ترسینی میش ذریعہ شمارا، کم ومن بلغ، اور ہما مردمانا کہ یہ قرآن کے سر بی، ومن بلغ، از کسی کم ضمیر منصوب متصل ہے، لانذرکم ومن بلغ، شمارا اور ہماوان کہ یہ رسید، تو آوان ذریعہ یہ آ ترسینگ بیم۔ ائنکم لتشہدون ان مع اللہ آلہۃ اخری، ایا شما یہ گواہی دیت کہ اللہ بغیر دگہ معبود است؟ قل لا اشہد، تہ بگوش من تو گواہی نہ دیں۔ قل انما ھو الہ واحد، اللہ تعالیٰ یک ذاتے، و اننی بریء مما تشرکون، اور شما کہ گواہی دیت غیر اللہ را گو اللہ شریک کنیت، من شاہی بیزاروں۔ الذین آتیناھم الکتاب، ہما مردمی کہ آوان، تو آوان چی گو؟ آوان گو اہل کتاباں گوشتا کہ اللہ نبی صفت میں کتاباں تا نیستن۔ تو اللہ تعالیٰ فرمائنی، ای وڑ نہیں۔ اہل کتاب اللہ نبی را ہمے وڑ زانن، چو کہ کسنتے ای وتی زاگا چون درست کن۔ حضرت عمر رضی اللہ عنہ شہ عبداللہ ابن سلام رضی اللہ عنہ یک بار سوچ کو کہ شما، یعنی وتی کتاب انت کہ اللہ نبی صفتاں ونتا تن شہ اسلام و دیم، شما اللہ نبی ار چون زانت؟ تو آئی گو، گوشتے، اما وتی زاگان ہمینکہ درست نہ کو کہ اما اللہ نبی نبوت ءَ را زانت۔ یعنی اگر اما وتی زاگانی بارہ ہم امارا شک بوت کو کہ امے زالبول خیانت کرتا، امے زاگ نہ انت، دگرے گے، لیکن اللہ نبی بارہ مارا ہمینکہ ہم شک نہ ات کہ اللہ نبی، بنی امارا یقین ات کہ اللہ نبی انت۔ اللہ تعالیٰ فرمانی، الذین یعرفون، آتیناھم الکتاب یعرفونہ، یہ اللہ تعالیٰ را ہمے طریقہ زانن، کما یعرفون ابناءھم، چو کہ وتی زاگان زانن، الذین خسروا انفسھم، ہما مردمیں کتر نقصان دور شدہ، فھم لا یؤمنون، ایمان نیارن۔ ومن اظلم ممن افتری علی اللہ کذبا او کذب بآیاتہ۔ دیما اللہ تعالیٰ فرمائنی کہ یوڑیں مردم کہ دروگ برن، کہ یعنی یوڑیں دروگ شی اللہ تعالیٰ بارہ دروگ برن، اللہ رسول کے رسالت کہ نہ منن، تو یہ دروگ بر تو باز اللہ تعالیٰ دروگ بر سزا دن۔ ہر وقت کہ اللہ نبی دعوی نبوت کنگ ءَ انت اور شاہی باوجود اگر شما یہ خیال کرتا کہ اللہ نبی دروگ بری، تو اللہ وتی نبی را چون کشت؟ اللہ نبی دین تالان بیگ ءَ معلوم بو کہ اللہ نبی کس دروگ نہ بری۔ اور اگر تو دومی ہما مردمی کہ اللہ تعالی آیتن تکذیبا نہ کن، چو کہ شما ہو، تو شما کسیں کامیاب نہ بیت۔ اے خاطرہ کہ اللہ سرا دروگ برگ تو باز ٹوئیں جرمے۔ اللہ نبی اگر دروگ برت تو آ گرگ بو، لیکن آئرا اللہ تعالی نہ گتا، بلکہ آئی دینا تالان کنگے معلوم بو آ کسیں دروگ بر نہیں۔ دومی دین تکذیب کنو آ کہ ہو شما ہو، تو شما کسیں کامیاب نہ بیت۔ قیامت ء کہ روچ بی، اللہ تعالی مچن کسیں جمع کن یک جاگہ یا، پدا اللہ تعالی شی مشرکن سوج کن کہ أين شركاؤكم الذين كنتم تزعمون، شما ہماوان کہ دنیا تک گو اللہ تعالی شریک کرتت، آ کجا ین؟ تو آ وقت تے اچ چیز آوی من سمجھائے نہیں، تو آ دروگ برنشن، اللہ قسم کہ اما شرک نہ کرتا۔ حدیث تے کہ قیامت تے روچ، یک روچے کہ اسنت 1000 سال ہمے وڑیں حالت کہ مردمانی سرا کہ یک کہ آدگر گوں کسے کسے گپ جت نہ کنن۔ اور پدا اللہ تعالی کہ اسنت مردمانا سوج کن مشرکانا کہ شما گوشت کہ شما شریک پچی گو اللہ تعالی کرتا، تو اے دروگ برن، یک وار ایشا گوشن کہ اما شریک نہ کرتا، پدا ایشانی کہ اسنت زبان بند کنگ بین، دومی حالت ء گپ جت نہ کنن، اے خاموش بین، پدا ایشانی اعضا ایشانی گپ جنن۔ تو یہ مختلف آیت انت، یک جاگہ ایشانی گپ جنگ ء ذکرنگ، یک جاگہ ایشانی خاموشی ء، یک جاگہ گپ ء نہ جنگ ء طاقت، گپ جنگ ء طاقت چن نیست۔ تو یہ مختلف کسنت مواقع بیان۔ تو فرمائنتے، ومن أظلم، شما مردم زیادہ چوئیں ظالم کئیں کہ افترى على الله كذبا، آئی اللہ سر دروگ برت، أو كذب بآياته، یا اللہ تعالی تکذیب کو، إنه لا يفلح الظالمون، ظالم کامیاب نہ بیم۔ ويوم نحشرهم جميعا، قیامت تک روچ بی، اما اے مچن عابدین معبودین جمع کنن۔ ثم نقول للذين أشركوا، پدا اما مشرکان گوشن، أين شركاؤكم الذين كنتم تزعمون، کجائیں شمئے ہما شریک شما گو اللہ تعالی وان شریک کرتا۔ ثم لم تكن فتنتهم، پدا نبی آوانی کسن گندے جواب، سوائے شی کہ إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين، آوشان اللہ قسم کہ ما شرک نہ کرتا۔ انظر كيف كذبوا على أنفسهم، سیل کن یہ چون اللہ سر کسن دروگ برم۔ وضل عنهم ما كانوا يفترون، شیشان کسن تے گوما بین ہما وانا کہ ایشان دروگ برتا۔ تو ایشانی کار ہمیش ات کہ دروگ انچین عملے کہ انچین چیز کارے کہ یک مردمی اگر دنیا ء تہا اگر دروگ برت تو دروگ ء عادت شہ مردم ہچ دور نہ بی۔ ہمے خاطر حدیث تکے شہ اللہ رسول ء کہ سوچ کو کہ آ کجام عمل انت کہ شاہی وجہ مردم کسی دوزخ ء روم، تو اللہ رسول ء فرمائنت کہ آ عمل کسی دروگ انت۔ اور دروگ انچین خبیث عادتے کہ یک مردم یہ دروگ برت، آ شہ مردم ء دروگ ء عادت دور نہ بی۔ حتیٰ کہ یہ مردم کہ دنیا ء تہا دروگ اش برتا، اللہ تعالی سر قیامت روچ ہم دروگ برن۔ تو دروگ انچین کسے عادتے۔ ومنهم من يستمع إليك، اور بعض مردمان کہ تی گپائے نبی گوش دارن۔ وجعلنا على قلوبهم أكنة، آوانی دلے سرا مئے کنچین پردہ ایر کرتا، يفقهوا، کہ سمجھیں گپا۔ وفي آذانهم وقرا، ایشانی گوشان تے کنچین بوجھ است، یعنی دین حقا، دین گپائے گوش نہ دارن۔ وإن يروا كل آية لا يؤمنوا بها، اگر ہر نشانی اب گندن، اللہ نبی ہر معجزہ اش نشان تو ایمان نہ یارن۔ حتى إذا جاءوك يجادلونك، حتیٰ کہ تی ادہ کی شکاین تو خواہ مخواہ گون تا جھگڑا کنن۔ اور قرآن مجید بارا چی وشن، إن هذا يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين، یہ دیمے مردمانی کسن قصہ ہے۔ وهم ينهون عنه وينأون عنه، یہ دومی مردم ہم منع کنا اور وتم ششی دور کایم۔ وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون، اور یہ ہلاک نہ کنا مگر وتی جندا، وما يشعرون، اور یہ نہ سمجھن، یہ گپا نہ سمجھن۔ یہ آیت اللہ تعالی فرمائیت، وهم ينهون عنه وينأون عنه۔ بعض گوشتا کہ آیت ابو طالب بارا نازل بو۔ ابو طالب اللہ رسول کسے ناکو ات، آئی اللہ رسول سخت حفاظت رہ کو، اور تنکہ کہ آ زندگ ات تو اللہ رسول ہر کسے تکلیف دات نہ کو۔ تو اللہ رسول ایشی کفالت رہ کو، لیکن کسے انت اللہ رسول ایشی دعوت دا، ایشی اللہ رسول ء سرا ایمان کس نہ آؤ۔ تو بعض گوشتا وهم ينهون عنه مطلب ایشنگ، وهم ينهون عنه، دومی مردم چیشی منع کنن، یعنی دگہ ایک مردم اللہ رسول تکلیف دے خاطر بیاتیں تو ابو طالب آئرا نہ اشت، لیکن وينأون عنه، وت شای دور بوت، یعنی آئی دینار کس نہ منیتش۔ دومی مردمان اللہ نبی تکلیف دیگا نہ اشتش، لیکن وت دش دینا چون اتاں دور اتاں۔ حتیٰ کہ ایشی موت وقتا تو اللہ نبی ایشرا گو، تا کسی منی گوشے تا کلمہ بوان، تو من تی خاطر سفارش کنین۔ تو ایشی گوشے کہ اگر نو من بیارین، نو من کلمہ بوانین، تو شمنی مرگا پد نی قوم نچے وشی کہ شہ موت ترستا، ترسے وجہ ایشی ایمان آورتا۔ تو ہمیں طریقہ بے ایمان کسی شہ دنیا شد۔ تو اور بعض گوشتا ہے، ایشی مطلب ہمیش انت کہ یہ مشرک وتن دور بین، دومی مردمان ہم شہ دینا کسن دور کنن۔ چوکہ روایت انت کہ اللہ نبی مخالفت تے مشرک ہمین کہ تیز دن کہ ایشان وتی مکہ طرف آؤکیں رہان سے مختلف مردمان دارین۔ اے خاطر دارینتش، ہر کس نوکیں مسافر بیاتیں، آئرش گو سکت مکہ روگے، یک مردم آئی نام محمد ایں، آ جادوگر خیال کنے آئی دمر روے، اگر تا شتے تا آئی شکار بئے۔ تو شودا کسے انت مردمانا نہ اشتنتش۔ اور آوانی یہ کارا اللہ نبی یہ خاطر مزید مردمانا کس نزدیک کو۔ آئی وڑا بو، چہ ڈنا اگر مردمی بیاتیں، تو راہ سرا یکی نندوک ات، چہ کافراں گوشتے، خیال کنے مکہ تک جادوگر آئی دمر روے۔ تو آوان گو ما بروں سیری کنے چنی مردمی، آ کہ اللہ نبی تے مزید کاتا اور تے کس اسلام اش قبول کو۔ تو مزید اسی وجہ کس اسلام تے مردم زیادہ بوتم۔ تو فرمائنتے، وهم ينهون عنه، آ دومی مردمان منع کنن ششی، وین اشدینا، وينأون عنه، وتم دور بیم، وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون۔ دیما اللہ تعالی فرمائنی، یہ ایدا تو ایشانی حالت ایشن، قیامت روشا کہ مچ اللہ تعالی دیما کہ جمع بوتن، تو امود ایشان کسے خبر کپی۔ ولو ترى إذ وقفوا على النار، اما وقت ایشان دیستنن کہ آچے دیما اوشتن، یہ جہنم سرا اوشتن، فقالوا يا ليتنا نرد، تو آ افسوس کنن، کاش کہ ہمارا واپس دنیا طرف دیم دیگ بی، ولا نكذب بآيات ربنا، اور ہم تکذیب مکنن اللہ تعالی آیت، ونكون من المؤمنين، اور ہم بیان شہ مسلمانان۔ یعنی ہر وقت کہ جہنم آچا گندن، ایشانی جہنم فیصلہ بی، تو آ وقت تا تمنا کنن کہ نون امارا دنیا طرفا کسن دیم دیت، تو اما باز جوانین عمل کنن۔ لیکن اے وقت ایشانی دیم دے فائدہ نہیں۔ اے خاطرہ کہ ایمان، اما ایمان معتبریں کہ ایمان بالغیب۔ یک چیزی را اگر تا نہ دیستا و شاہی ترس، تو یہ کس ایمان بالغیب انگ۔ اگر تا یک چیزی را دیستے، گندگ و پد کہ اگر تا ایمان بیارے، یہ وڑیں ایمان معتبر نہیں۔ نو یہ گپا غور سے گوش دارے۔ یہ مشرک کہ جہنم آئی آچار دیستش، یہ تمنا یا کنن کاش کہ امارا واپس دنیا تا دیم دیگی بی۔ اگر ایشان واپس دنیا تا دیم دیگی بو، تو دو صورت بیان، یا تو ایشن کہ آوان جہنم را دیستا، جہنم حالت آوان یاد انت اور دنیا تا بیاین۔ یکے ہمیشن۔ یا ایشن کہ جہنم را دیستش، پدا آ چیزا را بے خیالش کو، واپس دنیا تا آتن۔ اگر اولی صورت بی کہ یعنی جہنم را دیستش، جہنم ہما اولناکی مچ آوان یادن، دنیا تا اگر ادا آتن، نون اگر نیکین عمل کنن، تو یہ ایمان بالغیب ہے، بالغیب نہیں، یہ تو بالغیب نہیں، پچے کہ جہنم را دیستش، جہنم حالت را یادن، اور ادا عمل کنگایان تو یہ تو معتبر نہیں۔ دومی، اگر ادا آتن، جہنم ہما حالت آوان چون بو، بے خیال بو، تو بے خیال بیگا پد ایشن سرا ہما سرے حالت بی چونکہ دیما ایشانی حالت ات کہ جہنم آن ندیست۔ تو ہمیشہ ایشان واپس دنیا دیم دیگ فائدہ نیست۔ یہ گپ شما سمجھات نا کہ یعنی واپس دیم دیگ ایشان ہمیں خاطر فائدہ نیست۔ فرمائنتے، ولو ترى، اگر تا اے مخاطب تشان دیستینن، اذ وقفوا علی النار، ہر وقت آچے دیما اے اوشتارینگا بیم، فقالوا، ایشا گوشن، یا لیتنا، اے افسوس ہمے خاطرہ، نرد، اما واپس کنگ بوتیں دنیا طرفا، ولا نکذب، اور اما تکذیب مہ کرتیں، بآیات ربنا، اللہ تعالی آیتاں، ونکون من المؤمنین، اور اما بوتینن من المؤمنین، شہ مؤمنان۔ بل بدا لهم ما كانوا يخفون من قبل، بلکہ آ روچے ظاہر بی ہما چیزے کہ یخفون من قبل، شدیم پوشیدہ ات پریشان۔ ولو ردوا، اللہ تعالی فرمانی، اگر ایشان واپس کنگی بی، اگر ایشن کی دنیا، اگر جہنم آوان یاد انت تو ایمان الغیب نہ بی، اگر یاد نہ بو، ولو ردوا لعادوا لما نهوا عنه، اگر آوان واپس کنگ بی تو لعادوا، تو آ واپس ہما کاران کنن کہ لما نهوا عنه، کہ شاون منع کنگ بوتا، وانهم لکاذبون۔ اے کہ گوشگ ءَ کہ امر واپس دیم they گپاں تی دروگ برنگ و اے وعدہ انت کہ ایشن کہ ما واپس جوانیں عمل کنن۔ وقالوا ان هي الا حیاتنا الدنیا۔ پدا مردمانی مختلف مذاہب انت۔ یک مذہب ایشن کہ آوشن کہ مردم ہمیں دنیا ءِ تائیں، دنیا کسے اش ختم نہ بی۔ دنیا ہچ ختم نہ بی، بلکہ یک مردمے مرت، آئی مرگ ءَ پد آئی روح کہ واپس دگہ مردمے تا، آ کہ مرت آئی روح واپس کہ دگہ مردمے تا، اے قیامت تے چنہ بی۔ آ کسن تناسخ قائل انت، چونکہ بکارانی کسن یک فرقہ آمیشی قائل انت۔ یک مردمے کہ مرت تو آئی مرگ ءَ پد آئی روح کہ بدگہ مردمے تے فٹ بی۔ آ کہ مرت، اے روح دگہ مردمے جسمے تے فٹ بی، آ میں اوشن۔ ایشی عربی تے اوشن تناسخ شنتے۔ تو ایشن بس دنیا زندگی است ہمیشہ۔ اور یک مذہب ایشن کہ آ اوشن کہ موت است، لیکن موتا و پد جنت جہنم ہم است، لیکن اما جنت کسن ٹھیکیدار انت۔ آ کئے انت؟ آ یہود انت۔ یہودان گو اما کہ قیامت تو است، لیکن کسے اما چے کو قیامت تا کہ شتن جنت اما ایگیں۔ اور یک جماعت ہما ہوت، آوان گو اما مرن، مرگ و پد قیامت اش پادایگ نہیں۔ تو یہ مختلف قسم جماعت اتن۔ اللہ تعالی شان بیان فرمائیں۔ اور مؤمنین عقیدہ ایشن کہ تنکہ دنیا است، یک روچے است دنیا سر ختم، ختمی کئے، ختمی و پد مردم کس انت اللہ تعالی دیما پیش بیان، نیکیں جنت ءَ رون اور گناہگار جہنم ءَ رون۔ فرمائنت، وقالوا، اے شکوہ شہ کافران طرفا، وقالوا، کافران گو، ان ہی الا حیاتنا الدنیا، اے نہیں الا حیاتنا الدنیا، مگر مئے دنیا زندگی، وما نحن بمبعوثین، اما پاد نیاں قیامت روچا۔ ولو تری اذ وقفوا علی ربہم، اللہ تعالی فرمائنت، ایشان دیستنا وقتی کہ اللہ تعالی دیما پاد کایا، تو ایشان گوشگ بی، الیس ھذا بالحق، آیا اے برحق نہیں روچ؟ قالوا بلی، ایشان ہاں، او پچے برحق نہیں، نیام برحق ہیں۔ بلی، ایش کئے کسنت جملہ منفی مثبت تبدیل کن۔ اگر منفی تو آ مثبت جوڑ بی، الیس ھذا بالحق، قالوا بلی، بلی ھذا حق، ٹھیک، منفی اور مثبت کو۔ قال فذوقوا العذاب، اللہ تعالی فرمانی، فذوقوا العذاب، چکت عذاب بما کنتم تکفرون، پہ سبب کفریا۔ قد خسر الذین کذبوا بلقاء اللہ، تحقیق ہما مردمے کہ نقصان تہ کپتگ کہ اللہ تعالی آیتانی تکذیب را کرتش، اللہ تعالی کسیں آیتاں ایش نہ منن۔ حتی اذا جاءتهم الساعة بغتة، ہر وقت قیامت تک تو قیامت بلا اطلاع، اے نہیں کہ مالا پہ مردماں خطے کہ قیامت آئے گا تیاری کنیت، خط ہمیں قرآن کہ مالا آتا تیاری کنیت۔ قالوا یا حسرتنا، قیامت اچانک کیات۔ قالوا یا حسرتنا، تو ایش شان اے افسوس ہمیں خاطر، علی ما فرطنا فیہا، ہما کوتاہی کہ ہم کرتا آئی بارا، وهم یحملون اوزارهم علی ظہورہم، تو آ روچے تا وتی بوجان زورن، گناہانی بوجان وتی بڈے سرا۔ قیامت کی روچ بی نیکین اعمال، نیکین مردم نیکین اعمال پرائی خاطر ایک سواری بیان، ہر وقت کی مردم شہ قبرا پاد کئے۔ اور ہما مردمے کہ گناہگارے تو آئی گناہ پرائی خاطر یک سواری شکلا بین، گناہگار سواری گناہگار جندے سرا سوار بی، نیکیں مردم وتی سواری سرا سوار بی اور گناہگار سواری آئی جندے سرا سوار بی۔ اللہ بچائینی، الا ساء ما یزرون، باز خرابیں چیزے کہ ایش زورن۔ وما الحیاة الدنیا الا لعب ولہو، اور نئیں دنیا زندگی الا لعب ولہو، مگر کھیل تماشا اے۔ اے ما مشبہ بلیس میں شہ ما یا پد الا آتا، تو الحیاة الدنیا یہ کس تم مرفوع انت، آ خبر ہم مرفوع انت۔ الا لعب ولہو، وللدار الآخرة خیر، اور آخرت دار یعنی جنت تی باز بہتر انت۔ للذین یتقون، ہما مردمان خاطر کہ شرکا بچتاں، افلا تعقلون، اے شما نہ سمجھت۔ قد نعلم انه ليحزنك الذي يقولون۔ دیما اللہ تعالی فرمائنی کہ یہ کافر ترا گوشن کہ اما تی تکذیب نہ کنن، لیکن اما اللہ تعالی آیت نہ منن۔ اصل واقعہ وڑ بو کہ ابو جہل اور دگہ لہتیں مردم کافر اتن، اللہ رسول دا اتن۔ آوان گو، اے محمد، اما ترا نہ گوشن کہ تا دروگ برئے، تی بارہ ہمے گپ ایش انت کہ تا راست گوشئے، لیکن گپ ایش انت کہ ہما دینے کہ تا آورتا، اما ہما دینا نہ منن۔ تو اللہ تعالی فرمائنی کہ یہ ہما دینا کسے منگ ءَ، اللہ تعالی آیتانی کسے انکار کنگ ءَ، اے وڑیں انکار شرطا و دیم ہم مردمان کرتا۔ قد نعلم، اما زانن، انه ليحزنك الذي، ترا ہمے گپ غمگین کن، الذي يقولون، ہما گپے کہ ایش گوشن، فإنهم لا يكذبونك، کہ آ تی تکذیب ءَ نہ کنن، ولكن الظالمين بآيات الله يجحدون، لیکن ظالم اللہ تعالی آیتانی انکار ءَ کنن، تا تو اللہ ءِ گپاں جنگ ءَ۔ ولقد كذبت رسل، شرطا و دیم رسولاں صبر کو، من قبلك فصبروا على ما كذبوا، تو آں صبر کو ہما چیز سر کہ آں تکذیب کنگ بو۔ یعنی ہر رسول ءَ آئرا قوم کہ آت، قوم ءَ آئرا تکلیف دا اور آئی تکذیب ار کرتے۔ حتى وأوذوا حتى أتاهم نصرنا، حتیٰ کہ ہمے مدد آت۔ ولا مبدل لكلمات الله، اللہ ءِ کلماتاں، اللہ تعالی ءِ دعوائیں، اللہ ءِ گپاں تبدیل کنوک نے۔ ولقد جاءك من نبأ المرسلين، انبیاء کرامانی کسنتے، انبیاء کرامانی پیغامات، خبر کسن دیمے تی داتگ انت۔ وإن كان كبر عليك إعراضهم، اگر تہ تنگ بہ ایشانی وجہ، ایشانی اعراض ترا سخت لگی، تو فإن استطعت أن تبتغي نفقا في الأرض، اگر تہ ایش بلوٹے کہ زمین تا یک سرنگے پچ کنے، أو سلما في السماء، یا آسمان یک سیڑھی بجنے، فتأتيهم بآية، پر ایشاں معجزہ بیارے، تو اگہ آئی وڑ کرت کنے تو کن، لیکن تہ اے وڑ کرت نہ کنے۔ مطلب ایش انت کہ اللہ ءِ نبی شنی مخالفت ءِ وجہ سخت کسن تنگ بو، ششانی مطالبات ہما معجزاتانی وجہ۔ اللہ تعالی فرمانی کہ ترا معجزہ دو کسن من اوں، تہ وت کسے وڑ کرت نہ کنے کہ زمین ءَ سرنگے بجنے، شمود شنی مطالبہ بیارے یا آسمان ءَ سیڑھی بجنے۔ ولو شاء الله لجمعهم على الهدى، اگر اللہ بلوٹتین کہ تکوینی طور پر مچانا مسلمان کرتیں، فلا تكونن من الجاهلين، تو تہ شی نادان مبئے، ایشانی گپانی کسن پرواہ مکن۔ ادا اللہ تعالی فرمانی کہ یہ لاتیں مردم دنیا ءِ تہ مسلمان، لاتیں کافر انت، یہ اللہ تعالی تکوینی طور پر یہ اللہ را اختیار ات کہ مچ مردمان کسے مسلمان کرتیں، لیکن آ اسلام چونیں اسلام بو، جبری اسلام بو، اور اللہ تعالی را جبری اسلام ضرورت نہیں، بلکہ ہما عمل اللہ ضرورت انت کہ آ عمل انسان پشی وقت پتی اختیار کنتے۔ تو ہمیں خاطر جبری طور پر مچان مسلمان نہ کو۔ انما يستجيب الذين يسمعون، بے شک گپا اشکنن تمام مردمے کہ آ الذين يسمعون، ہما کہ گوش دارن، ہماوان کہ سماع قبول است، کہ حقے گپا گوش داشت کنن، آ تو گپا تی گوش دارن۔ والموتى یبعثهم اللہ، اور ہماوانی دل کہ مردہ ایں، آ کسی گوش داشت نہ کنن۔ یبعثهم اللہ، قیامت روچ اللہ تعالی آوان پاد کن۔ ثم الیہ یرجعون، پدا اللہ تعالی طرف واپس کنگ بین۔ مردم دو قسم حقے گوش دارگ بارا۔ سیکن گوش اللہ تعالی مچانا داتا، لیکن یک ایشن کہ پنچیں گوشا اشکی کہ آئی را حقے طلب ایں کہ من حقے سرا عمل کنیں، تو حق آئی سمجھائے کہ اللہ تعالی را عمل توفیق دن۔ یک ایشن کہ آئی مقصد ہمیشن کہ من گوش داریں، لیکن من ایشن سرا عمل نہ کنیں، تو ایوڑے مردم را اللہ تعالی ایشن فائدہ نہ دن۔ تو ایوڑے مردم مثال ہما کسے انت مردہ وڑائیں، اور ہما مردمی کہ اشکی آئی مثال کسے زندگ وڑائیں۔ نوں کسے یک مردہ، مردہ آرا کسے چی فائدہ بی؟ تو زندگ نر فائدہ بی۔ تو ایوڑے مردم کہ حقا اگر وت گوش نہ دارن، تو اللہ تعالی ایشانی گوشان تہ گویا انچیں پردہ جنگ کہ شاہی پد حقا اگر ظاہراً حق منی گوشان تہ آیگا ایں، لیکن آئی ارادہ ہمے نہ ایں کہ من حقا کسے گوش داریں۔ ہمے خاطرا بزرگ فرمائنے، یک مردمے اگر یک مجلس تہ برو، یک وازی تہ برو، درس تہ برو، تو باید انت کہ ہمے دعایا بکن کہ اے اللہ، من ادا آتگ و نشتگم، نی تہا ہر قسمیں کسیں عیبے است کہ آ خرابی تی نزینکا، تو اے اللہ، ایشی کسیں زبانا ہما گپا بیار، ہما گپا بگوشی، تاکہ منی ہما گپے کسیں اصلاح بی، ہما طریقہ گپے بی کہ شاہی وجہ منی اعمال کسیں درست بیم۔ اے خاطرا وقت انچ بی یک مضمون اللہ تعالی خود بخود مردم کسیں ذہن تہا کاری۔ چونکہ تھانوی رحمۃ اللہ علیہ کسیں مواعظ انت، آ فرمانی کہ من شتگ و یہ مضمون سر من بحث کنگی نہ بوتا، لیکن قدرتی منی دل تہا ہمے مضمون آت۔ تو یک مردم یک وازے تہ رو، روزانہ صبح ہمے نیت کن کہ من مرچی ادا نشتگم، ہما گپ یا اے اللہ کہ من غلطیں کارے کنگم، تہ تو شاہی ناراض ئے، لیکن منا محسوس بیگ نہ ایں۔ انچیں گپ است کہ قرآن مجید تہ بار بار ہمے آیت کئے، چینکہ جاگہ کئے، ویحسبون انہم مہتدون، کہ انسان غلط کنگا ایں، لیکن انسان سمجھگا ایں من جوان کنگا اوں۔ یہ گپا کئے ترا گوشتہ غلط کنگا ئے؟ یہ کسے قرآن ترا گوشی۔ تو انسان ہمے دعایا کن، ہر وازی تہ رو، سبقی تہ رو کہ اے اللہ، ہر خرابی غلطی اگر منی تہا است، تی نزینکا اگر آ ناپسندیں، تو تہ کسے انت ہما گپا اے مردم دلے تہا بیار، ہما گپا اظہار بکن، تاکہ من شیشی کسے بچی۔ اور ایشی وجہ اللہ تعالی مردم را شمے اندر کسے فائدہ ہم دن۔ ظاہر انت کہ 3-4 گھنٹہ کسے شمے روزانہ رو، تو 3-4 گھنٹہ تہ مردم عمل کن، نفل بوانی، قرآن بوانی، چنسی ٹوئیں ثوابے۔ تو اگر یک مردمے کہ گنی دعایا کن تو گئے، تو اللہ تعالی آئرا کسے چہ قرآن مجید کے ذریعہ ہدایت دن۔ تو فرمائیں چیزے انچیں مردمان کہ یسمعون، آ سماع قبول گوش دارن، چیزے ہمائیں کہ مردگ وڑیں اشکنن، لیکن آوان کسے فائدہ نہ بی۔ یہ ہما مردم کہ آوانی ارادہ ہمیشی کہ ہمارا فائدہ، اما قرآن مجید سرا عمل نہ کنن۔ وقالوا لولا نزل علیہ آیۃ من ربہ، دیما شکویں شہ کافران، لولا نزل علیہ آیۃ من ربہ، کافر گوشن کہ پچے فرمائشی معجزہ نازل نہ بی اللہ تعالی طرفا۔ قل ان اللہ قادر علی ان ینزل آیۃ، تب گو اللہ را قدرت است کہ نازل کن یک آیتے، ولکن اکثرهم لا یعلمون، لیکن ایشی انجام نہ زانن۔ اے خاطرا کہ اگر مطالبہ والا معجزہ نازل بو، پدا اللہ عذاب کئے، انجام ایشی خرابیں۔ اور اللہ نبی پرے امت خاطرا کسے دعا کرتا کہ یہ امت ترا مجموعی عذاب، چو کہ قوم ثمود، قوم لوط یک جاگہ مچ عذاب بو، یہ اوڑیں عذاب اے امت سر مئیے۔ تو اگر اللہ تعالی ایشانی مطالبہ پورا کن، ایشانی فرمائشی معجزہ اگر اللہ داد ایشانا، تو ایشان اگر نہ منت، تو یہ مچ نیک و بد مچ کسے تباہ بین۔ تو ہمے خاطر یہ مردم تباہ بین، تو اللہ رے قوما رے یک جا ختم کرنگی نہ، ہمے خاطر اللہ تعالی فرمائشی معجزان کسے نہ دن۔ تو فرمانے، ولکن لا یعلمون، اکثرهم لا یعلمون، یہ کسے اکثر انجام نہ زانن۔ تو اللہ تعالی ہمے خاطر معجزہ طلب کنگا ایں۔ وما من دابۃ فی الارض، اور نئے زمین سر ہچ قسم یک جانورے، ولا طائر، اور نہ کہ یک مرگی کہ یطیر بجناحیہ، گوتی پراں بال کن، الا امم امثالکم، مگر شمے وڑیں امت تنگ، چو کہ اللہ تعالی شمار روزی دن، آوان ہم اللہ تعالی روزی دن۔ تفسیر انت لکھتا، قیامت کہ روچ بی، انسان کہ اللہ دیما جمع بیان، تو تمام جانور جمع بیان۔ حتیٰ کہ حدیث تہ کہ یک ہما پسے کہ آئرا شاہ است، بزے شاہ، شاہ والا بزے، یک ہما کوٹینے آئرا شانے، تو اگر دنیا تا ہما شاہ والا یار بے شاہ، شاہ والا یارا، شاہ والا بے شاہ یار جتا، تو قیامت روشا ہما بے شاہ والا شاہ سک کنگ بی، آ شیشی وتی کسے بدلا گی۔ تو قیامت روچا اے مچ اللہ تعالی دیما کسے پیش بیم، چاہے مرگے، چاہے ہر چون جانورے، تو ہر یکی بدلہ دئیگ بی، یعنی آ انچیں انصاف روچے بی۔ ثم الی ما فرطنا فی الکتاب من شیء، اے کتاب ءِ تہ چیزی بارہ ما کمی نہ کرتا۔ ثم الی ربہم یحشرون، اے مچ اللہ تعالی جمع بیم۔ والذین کذبوا بآیاتنا، اما مردمان کہ مئے آیتاں تکذیب کو، صم و بکم، آ کرن و گنگن، فی الظلمات، تارمئی انت کپتگن، و من یشاء اللہ یضللہ، ہر کس را اللہ بلوٹی گمراہ کن، و من یشاء یجعلہ علی صراط مستقیم، ہر کس را اللہ بلوٹی یجعلہ علی صراط مستقیم، آئرا سیدھیں کسیں راہ سرا با۔ تو مردم شہ اللہ تعالی سیدھیں راہ کسیں طلب کن۔ قل ارأیتکم ان اتاکم عذاب اللہ، تو ایشانا جواب دے، ایشانا بگو، اگر اللہ تعالی عذاب شمئے سرا آت، اے خبر من شمارا بدیں، او اتتکم الساعۃ، یا قیامت آت، تو شمئے چونیں حالت بی آ وقتا؟ اغیر اللہ تدعون، تو قیامت تک عذاب آت ہم شما غیر اللہ را توار کنیت، ان کنتم صادقین، اگر شما سچائینو۔ عذاب کہ آت، اللہ را توار کنن، غیر اللہ را توار نہ کنن۔ بل ایاہ تدعون، بلکہ صرف شما اللہ را توار کنیت۔ فیکشف ما تدعون الیہ، تو اللہ تعالی شمئے دعا قبول کن۔ شہ شما ہما عذاب دور کن کہ شما اللہ را آئی طرفا توار کرتا، ان شاء اگر اللہ بلوٹی۔ وتنسون ما تشرکون، اور ہما چیزی را کہ شما شرک کو اللہ تعالی، آ مچ بے خیال کرے۔ ولقد ارسلنا الی امم من قبلک فاخذناهم بالبأساء والضراء۔ دیما اللہ تعالی فرمائنی کہ دیمے امت ترچین کہ بوتگاں، آوانی طرفا اما نبی دیم داتا، تو آوان کہ اور سنا نبی آنا کہ نہ منتا، تو اللہ تعالی آوانا عذاب، آوانی سرا یک قسم مصیبت آورتا۔ اے خاطرا کہ انسان مصیبت تا کمزور بی، انسان غرور کہ استیں خاکے تا ہوار بی۔ تو اللہ تعالی یک قومے را اگر گناہ تب گندی، تو یک وار آوانی سرا یک عذابے کاری کہ سیل کن عذاب وجہ ایش گناہ رجوع کن نہ کن۔ اگر عذاب وجہ کسی ایشی رجوع نہ کو، تو پدا اللہ تعالی ایشان سرا یک قسم نعمت کاری۔ اگر نعمت انت، بلکہ اللہ تعالی طرف توبہ کنن، نعمت اللہ طرف بزانن۔ اگر نعمت انت ہم کسی انت آوان رجوع نہ کو، تو سیمی ایشن کہ اللہ تعالی ایشان یک بارگی ختم کش دنیا تہا۔ تو اول ایشن کہ یعنی گناہ کہ انسانانی باز بوتن، تو انسانان اللہ تعالی آزمائش کن شہ یک مصیبت ذریعہ، سیل کن کہ شی مصیبت وجہ کسی رجوع کنن یا نہ کنن۔ لیکن وقت انچ بی کہ انسان گناہ کنگا، شاہی باوجود اللہ تعالی دوبارہ انسان سرا ہمیں نعمتانی دروازگاں پچ کن۔ لیکن نعمتانی دروازگ اگر پچ کن، ایشی مطلب یہ نہیں کہ ایشی وجہ اللہ تعالی شی کسی راضی ہیں۔ اللہ تعالی ایشرا مہلت دئیگا تاکہ تشوتی گناہ کسی چوکان توبہ کن۔ لیکن شی باوجود توبہ نہ کو تو پدا اللہ تعالی کسی عذاب کئے۔ فرمائنتے، ولقد ارسلنا الی امم من قبلک، تحقیق اما دیم the امتن طرف شرطو دیم، فاخذناهم بالبأساء، اما آوان گتم، بالبأساء گو تکلیفا، والضراء تنگدستیا، والضراء گو بیماریاں تکلیفاں، لعلهم یتضرعون تاکہ عاجز بیم۔ فلولا اذ جاءهم بأسنا، پدا پچے ایشاں عاجزی نہ کو، اذ جاءهم بأسنا، ہر وقت آت ایشان نزدیکا، بأسنا ہمے عذاب، تضرعوا، ایشان پچ پد زاری نہ کو اللہ تعالی را، ولکن قست قلوبهم، لیکن ایشان دل سخت بوتگن، وزین لهم الشیطان ما كانوا يعملون، اور شیطان پر ایشان خاطر ایشان خرابیں اعمالان مزین کرتا، خراب کنن، مشرکانہ عمل کنن، اور شاش کشان مجوان کنگا۔ فلما نسوا ما ذکروا، ہر وقت ایشان بے خیال کو ہما ایمان و توحید را کہ آئی ذریعہ ایشان نصیحت کنگ بو، تو فتحنا علیہم، تو اما پچ کن ایشان خاطرا ابواب کل شیء، ہر چیز دروازگا آوانا اما دنیا تا کسی محنت دیں۔ لیکن نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حدیث کہ اللہ رسول فرمائیں، اذا رأیت اللہ یعطی العبد من الدنیا علی معاصیہ ما یحب فانما هو استدراج۔ فرمائنتے کہ ہر وقت گندگئے کہ یک مردمے اللہ نافرمانی ہم کنگئے اور باوجود ایشرا اللہ تعالی مال و دولت دئیگئے، بزان کہ اللہ ایشرا ڈیل دئیگئے۔ یہ ڈیل دئیگئے اللہ تعالی آخر ایشرا کسن گیت۔ حتی اذا فرحوا بما اوتوا، حتی کہ ہر وقت خوش بین ہمے مال و دولت وجہ، تو اخذناهم بغتة، اچانک ہم ایشان گرن، فاذا هم مبلسون، تو حیرت زدہ بین۔ فقطع دابر القوم الذین ظلموا، تو کاٹ کنگ بی، دابر معنی جڑ، ہما قوم کہ الذین ظلموا، تو یہ ظالم ہلاک بوتن۔ والحمد للہ رب العالمین، اور تمام تعریف اللہ تعالی خاطر، ہما اللہ کہ رب العالمین۔ قل ارأیتم ان اخذ اللہ سمعکم، یہ دلیل عقلی علی سبیل اعتراف الخصم۔ قل ارأیتم ان اخذ اللہ سمعکم و ابصارکم، تئی کافران بو کہ اللہ تعالی اگر شمئے گوشان، شمئے چمان بینائی اگر ختم کن اور شمئے دلان سرا مور بجن، تو کئے است انچیں خدائے است شمئے پیر یا شمئے یہ بت کہ آئی کارا کرتہ کنن کہ ایشرا واپس بیارن؟ ظاہر انت کہ مشرکان نزدیکا ہم جواب چی وتت؟ جواب ایش انت کہ اللہ بغیر کس نے کہ یہ کارا بکن۔ تو اللہ تعالی فرمانی کہ شی باوجود سیل کن، یہ چون شی دلائلان روگردانی کنن۔ اور اگر اللہ تعالی شان سرا عذاب بیاری، اچانک یا درائے درا، چوک دیمے قوم کسے ہلاک بوتگاں، چینی است کہ آئی عذاب دور کرت کن؟ کس اللہ تعالی کسے عذابا دور کرتا نہ کن۔ ہمے خاطر اللہ تعالی فرمانی کہ من رسولان دیم داتا، رسول مبشر انت، منذر انت، خوشخبری ہم دینت اور ترسین انت مردمانا۔ ہر کسے کہ اصلاح کو آئی خاطر خوف نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ارأیتم، تب گوش اشانا، ارأیتم نا خبر دت، ان اخذ اللہ سمعکم، اگر اللہ تعالی گت شمئے گوشانا، و ابصارکم، اور شمئے چمانا، و ختم علی قلوبکم، اور مور جت شمئے دلانی سرا، من الہ غیر اللہ، انچین اس معبود چہ اللہ بغیر، یأتیکم بہ، شر بیاری۔ انظر کیف نصرف الآیات، تا سیل کن چون بار بار اما گردینا آیتاں بار بار بیان کنن، ثم هم یصدفون، پدا یہ اعراض کنن۔ قل ارأیتکم ان اتاکم عذاب اللہ، اشان گو اگر آت اللہ عذاب بغتۃ او جہرۃ، بغتۃ من اچانک، او جہرۃ یا ظاہر ظاہرا، ہل یہلک الا القوم الظالمون، تو ہلاک کنگ نہ مگر ظالمین قوم۔ وما نرسل المرسلین الا مبشرین ومنذرین، اما رسول دیما نہ دیں مگر رسول خوشخبری ہم دیں اور رسول نذیر انتم۔ تو یک مردمی اگر دین دعوت تہ کن، خوشخبری ہم دن اور منذر، شہ اللہ عذاب ہم ترسی۔ اے نہیں اگر یک دعوت دعوکی مردمی صرف خوشخبری ہم بیان کن اور انذارا ترسینگ بیان مکن، شی بلی کسے نذیر نہ، اوشا مردم نفرت تہ کنے اور مگو باید انت کہ رسول یک ذمہ داری مبشریں، یکے نذیریں۔ تو یک مردمی را شہ اللہ عذاب ہم ترسین اور خوشخبری ہم دے گے۔ اگر صرف آئی خاطرہ کس انت تنبیہ الغافلین، کس ہما جنت صفتاں بیان کنے اور پر اللہ رحمت صفتاں بیان کنے، جہنم بیان نہ کنے، آ ترا گناہ کن، شی اللہ منی سر رحم کن، بلکہ منذرین، نذیر ہم بیان کن اور مبشر ہم ببے۔ زانے کہ دعوت کار کنوک ہر دو بیان۔ بعض مبلغین تبلیغ والا ہمیں واشی صرف خوشخبری بیان کن، نذیر بیان مکن، کس مردم وجی انت تاکہ ہر دو کم بیان کنگی۔ فمن آمن واصلح، ہر کسی کہ ایمان اور واصلح وتی حالت ار ٹھیک کو، فلا خوف علیہم ولا هم يحزنون، والذین کذبوا بآیاتنا یمسهم العذاب بما كانوا یفسقون۔ قل لا اقول لكم عندي خزائن الله۔ بس ایشر پدا کو پدا وان کم آرام۔